صعبة. أسين دكارة جا ستيا لاهي. مچران جا پیتا گزر جلا أسين شهر مه. روزگار جلا هاي هاسي. هو تي أسان جا بچا. أجب بخون دي ويتا. أسين دادا مجبور آئيو صعبة. أسان جا کوئي تي کمائن داسي نه. وہ کھڑی ودا سي. گوٹھ میں سبھنی جو اکیو أسان جا طرف آئن صعبة. أي أسان هتا هي. ثانے میں واڑیا پیا ہے. أسان کے چھڑیو صحابہ سا پجھے بچن جي لائے روزی کئو بلائی کئو صحابہ بلائی کئو صحابہ مکہ دے سپا مسکین غریب تھا لگن انن ما ہتھا کڈو ہاں صحابہ مکہ دے سپا غریب بائیں یتیمہ تھا لگن انن ما ہتھا کڈو دے بھلو تھا صحابہ اسی سپا لاچاہ رہے ہوں مجبور آئے ہوں اساں دے بچن تے رحم کیو صاحب اساں دے بچن تے رحم کیو ٹھیک ہے ہم بات تو سب نے کے چھڑیا تم خاموش خاموش چپ چپ خاموش خاموش بس کیو تو آ کے چھڑیا تو پر ایتھے امن سر ہے جو ہاں نہ ایک ایسا پشری کجو نہ جھیڑو کجو پاجی روزی محبت امن پیار سا کجو كيسا جھیڑو نہ کجو توبہ صاحب توبہ کیسی صاحب توبہ کیسی صاحب توبہ صاحب توبہ جھیڑو کون کلا دے دائیں مسعد تو مکھے انر ما کچھ سنینو تو لگی یو زمو آنے ما توتے تو چڑیا ہی بیا رہتے کوب غلط کم نہ کندا چا سمجھے صاحب یہ مجھو زمو آ هي سب اڑی کاب حرکت نہ کندا جس اسا شرمندہ تھیو جوادار تو انن کي آزاد ڪري چڏيو حاضر صاحب حاضر صاحب هلو هلو سوپ سیریل محبتن جو ماغ تمام اپیزوڈز ڈسو ہانے ایچ ڈی کوالٹی میں وزٹ کریو اسان جو یوٹیوب چینل سندھ ٹی وی ایچ ڈی ڈراما سبسکرائب کیو اسان جو آفیشل یوٹیوب چینل سندھ ٹی وی ایچ ڈی ڈراما ائی ودی اپڈیٹ لائے بیل آئیکن کی کلک کریو